ټیم خلاصيږي زدلته زره سم انفایرینګ کوم زیات کار همیش هر ټیم نه چې میچ دلته بهيږي په ایکسترا بهيږي 25 30 دغه پرته ولا ټیم دا نه بل څه منظور سم کې ریګارډ یې خره 25 تا هو ایکسترا وو شریف ٹاسو بٹلو قسمت کارونی شاہد اسد رفی نعیم بریدی ٹول مرا جمع کری بغیر کوٹر فائنل کا بولتا ہے وہ فائنل بس کل مر برابر کی کلیے جام پکڑی تک چمدا کا سان دی دا پیران دی تو تو مر جام پکڑی ہو سجید تو سائیڈ ہم جس میں نیو لفٹ ہے سجید بنا بے مثال پرنس اج وعلیکم السلام تو السلام علیکم زید یار ہدایت تو اے دو برادر دا ماڈل ٹاؤن کو ہارٹ تے کو ہارٹ یونیورسٹی تے بالکل مخ مخ ماڈل ٹاؤن گراؤنڈ تا سلائی گوری لگے دے وقت میچ ابو بکر صدیق کو وعلیکم السلام وعلیکم السلام اور اس وقت میچ شروع ہو رہا ہے شایا غفران 11 ورسز شریف الیون شریف الیون نے ٹاس جیت کر پہلی بیٹنگ کا فیصلہ کیا ہے نماز کا وقفہ ہے اس کے بعد میں شروع ہوگا جلد انشاءاللہ دولا کنا میچ کے خیر طالب یوں بنی چاچا میچ دے حافظ جمیل اختر اور زی میچ دے شریف 11 اور غفران 11 شریف 11 ٹاس گٹل ہے پہلا بیٹنگ کی اوپننگ بیٹسمینان روئے تل بیٹنگ تھا شریف 11 والا کے سر اور آپ کو میچ مبارک ہو بہت بہت خیر مبارک خیر مبارک ہو ام سراج اللہ آپ کو خوش رکھے بہت بہت شکریہ دوران میچ دے غفران 11 اور شریف 11 شریف 11 والا ٹاس گٹل ہے پہلے بیٹنگ کی اوپننگ تھا بیٹسمین روتل خطرناک ہے آواز دیکھ دے سائڈ میرا اسد عمر وعلیکم السلام وعلیکم السلام پہلی بال پہ شریف الیون کے اوپنر بیٹسمین نے پہلی بال پہ 6 رن حکم زید سمی انصار دا ماڈل ٹاؤن کو ہار تک ہار دیں تو بالکل مخم اچھی بال اور یہ کلین بال
داو چی شو منظور بلر یاسین ده یاسینم خبالی ولی لگا یاسین کرک باران شروع او کو کرک باران شروع شو الا دے کول ہٹ تمرا ولی تھینکس دے رمن نو سن اچھی بال کرتے ہوئے Good fielding, achi fielding. Good fielding, Osmola. Good fielding, Shaba. Yasina. Hidayat Assalamu ka Nawaz Khan Hidayat khun ho de rakh tum re. Assalam ta salut hota. Graba hai ye tab se dikha hai re. Atif Shinwari salam kai nasir bane. Ta salam ho janwar se to thi parta. Acha shot aur ye 4 runs. Achi ke pe khada hai. Ball ma pre kara baba yasina agre bole yasine aur wala paan jana bujhe yara aage logo ko wa khuda pa gaya hai star رانس ان ایک محمد میچ ہے غفران 11 اور شریف 11 کے درمیان غفران 11 شریف 11 نے ٹاس جیت کر پہلی بیٹنگ کا فیصلہ اور شریف 11 کی پہلی وکٹ گر چکی ہے پہلی اوور میں سید روجان وعلیکم السلام تو السلام علی شاہ چس مری کو کے شاہ چس مری کو مسمیری اور لگ گیا رگیا نواز سلام کی لگے تھا قطر نا نواز سلام نواز سے ہاں صبا جی حاجد روزانہ صبا کو پتہ لگی ہے میچ والا ٹسن وہ کئی یہ نہ بعد چلا میچ نمبر ٹسن وہ کی گئی تھی سیمی فائنل سوچ جا جا سر رسی خپل کی روچا چا میچ دو سور ٹارگیٹ دے
جمع سعید روجانا میچ شروع دے شریف 11 اور غفران 11 درمیان شریف 11 والا بیٹنگ دے یوا ویک اٹ آؤٹ دا دویم اوور دے اور سکور دے والا 19 رنز تے لائننگز دے 6 رنز اچھا شاٹ آف سٹمپ پہ 6 رنز سجاد کوہاٹ ٹیم ہے دے شریف 11 اور غفران 11 شریف 11 والا بیٹنگ یہ پاور کٹ گیا کٹ آؤٹ تھا نا میچ گرم کمیٹ کیوں کر دو اور مکمل کیوں کیا نا تیسرا اور شروع شیرانز اچھا شاٹ سجاد کو ہاٹ اوپننگ شروع ہے پہلی اننگ سے پتہ چلے گا ایک وکٹ ان کے آؤٹ ہو چکی ہے شریف 11 کی خان صدیق سکور تاس تا خیر رو جانا سکور کرن سی جانا Thank you.
یوالی میں چرا گلا بخیر ہے قسم ہو جی خیر ہے یار رات محمد اسلم اس اوور کے بعد سکور بتاتے ہیں آپ لوگوں کو سکور تستخیو دے ورنہ بعد ورنہ بس سکور سورش ہے سکور دیو خیر دو کمیٹری نے کہی لیکن انا اللہ سکور سورش ہو سکور سورش ہو انہان پینتالیس پینتالیس سکور ہو گئے شریف الیون کا تین اور مکمل کا نا تین اور میں سینتالیس سکور پینتالیس خلیل الرحمان اور رضی میچ ہے شریف 11 اور غفران 11 کے درمیان شریف 11 کی بیٹنگ ایک وکٹ ان کے آؤٹ ہو چکی ہے اور یہ چوتھا اوور ہے اور سکور ہے ان لوگوں کا سکور ہے ان لوگوں کا 45 رن مظہر بنگش ہے فائنل نہیں ہے برادر کوارٹر فائنل میچ ہے کل سنی فائنل ہوں گے اتوار کے دن انشاءاللہ فائنل ہوگا فضل جمیل اور اگزائی واچن فرام یو اے ای بہت بہت شکریہ برادر دبئی سے بال ہوا میں اور یہ ایزی کیچ شریف 11 کی دوسری وکٹ گر گئی چوتھے اوور میں ویلکم مظہر بنگش عبداللہ جان دا ماڈل ٹاؤن کوہاٹ دے دے کوہاٹ یونیورسٹی تا بالکل مخمخ ماڈل ٹاؤن کوہاٹ ماڈل ٹاؤن گراؤنڈ تا سلائف گوری لگے دے وقت دا میچ میچ دے شایان اور سوری شریف 11 اور غفران 11 گڈ کیچ اچھا کیچ شریف 11 کی تیسری وکٹ گر گئی چوتھے اوور میں محمد عالم اس کو موسم خدا گورا دس موسم دے کوہاٹ وری سے گر زیرا گیا اللہ دے خیر بارانو کی کوہاٹ کے ہو وری سے دے روزاں عطیفہ وعلیکم السلام وعلیکم
आतिफ शनवारी स्कोर हो गया है शरीफ इलेवन का चौथा ओवर शुरू है और स्कोर इनका है 45 रन। वेलकम फजल रहीम, अच्छे बॉलिंग, गुड ओवर शाबाश। सराज मजद सवाब कर पता कही نور مت تنہا خطک پکرک باران دا لاد پکواٹم باران ورے دے خیر و رحمت ورے ز پورے غری دی کرک سائیڈ نا مشی بولنگ گریٹ بولنگ نواز خان عزیز کو میو دروجا نہ زل رہا وعلیکم ہوا خیا چے عزیز کو میو دے تا سلام دے ویر کو سلام ماتو شیاو کنا عزیز کو عزیز ماتم بابودا بلیک شرٹ والے بلیک شرٹ والے عزیز بلیک شرٹ یا بلو شرٹ شریف پہنے والا پنجا میں کڑے ر 45 16 مور کم مور شروع کرے نا بات سن کے شاید پنجام درک پنجام نواز خان در تو ایچ دا نام سے والے خاصے در جان تا سلام بو تو رسے گی بالکل انشاء اللہ وعلیکم السلام تا سلام بو تو میر کو نواز خان عزیز تو تا سلام رسے گی نواز خان ارے علی بتاو علی بتاو چلا کر سدی دی فضل رحیم وعلیکم السلام روجانا میچ شروع ہے غفران 11 اور شریف 11 شریف 11 والا بیٹنگ کی زبے کٹے اوٹ دی اور تنظیم اور دے اور سکور دے والا 46 رن خیر احمد کے سر موبائل میں ٹیلیفون کرو جانا امپائر کا اشارہ نو بال موبائل اور 6 رن کم دے دے سبحان فضل دا ماڈل ٹاؤن کوہاٹ تر روزانہ ماڈل ٹاؤن کوہاٹ نتا سو لائیو گوری لگے کوہاٹ ماڈل ٹاؤن گراؤنڈ نتا سو لائیو گوری لگے دا میچ دے وقت کے غفران 11 اور شریف 11 والا اور فری ہیڈ امپائر کا اشارہ فری ہیڈ میں نے
एक और छक्का फ्री हेड से फायदा उठाया एक और छक्का बिल्कुल फजर रहीम سال هذه خير وسط ترتيب أنا بقول هذه خير وزيدة. بنت سيدة هي هذه خير. لبوزيك يا كارتي هم هاي استعواذ انت لا تعشيش تسلام نواز خان تاس سلام عزيز تكو زرقيا عزيز نماد اخبرت من ولا سيدا عبدالله تسلام ونوايا وعليكم السلام مدرم تاس سلام عبدالله تورسيجي نواز رو تاس سلام كو عزيز تا جنگلی لگی جنگلی جنگلی آئے ہیں بیٹھنے کے لیے دا حکم زیادہ دا ماڈل ٹاؤن کوہاٹ تبرار خان ماڈل ٹاؤن کوہاٹ نتا سلائف گول لگے جنگلی آئے ہیں بیٹھنے کے لیے جب جنگلی جنگلی تو سلام دبئی نا نور محمد جنگلی تو سلام کہی دبئی نا آپ کا سلام پہنچ گیا جنگلی کو اچھا شاٹ ہے چھ رنز شابا کسانو ڈیری ہے دوارے شابا جنگی آو نواز ضرور والا بس دغه سوچ کې زمیم چې د عزیز پیک ته نه ده تاسو سلام متویر کو بس بس سنگل عزیز ضرور نواز کته نه سلام کې لګ ډیر وخت نه لګ سلامونه تو سلام رو جنور ته دو نواز ضرور پریم چاند جنگ ته تاسو سلام ورسیدو بینا چار رنز
سجاد کو ہارٹ اسکور تاسو ته خیو دی ورن بعد اسد عثمان زلفی دی ٹیم دے روجا ٹورنامنٹ نہ بار شوی اگو پہلے میچ کی بے شیا ٹورنامنٹ نہ بار شوی دی ناک آؤٹ پہلے راؤنڈ کی ہاں اندر مدا عزیز آؤٹ کرو گانا سر نے من خوئی کو لگا خو بہ سلام سر آؤٹ شو ہاں نہ سجاد کو ہاٹ اسکور آپ کو بتاتے ہیں اس اوور کے بعد انشاءاللہ کہاں پر ہو رہا ہے میچ میں باہر کی تصویر سے ہاں کلاس حامد یہ میچ ہو رہا ہے ماڈل ٹاؤن کوہاٹ میں کوہاٹ یونیورسٹی کے بالکل سامنے کوہاٹ میں یہ ہو رہا ہے کوہاٹ سے آپ لوگ لائیو دیکھ رہے ہیں ہاں سمی خان امدا سدا بیٹسمین بالکل اور پہلا اننگ جو شو ٹارگیٹ دے شریف 11 والا ٹارگیٹ سور کر کرو ٹارگیٹ سور شو نہ دزکی سپا دے نہ نہ تب خل کرے چھ سٹیج لسی ادری گو کنا سٹیج نہ کنا
ٹارگیٹ تا روزانہ بیسی رنس ٹارگیٹ تا شریف 11 بیسی رنس ٹارگیٹ ور کڑا دے غفران 11 تا غفران 11 ول بیٹسمینان روتل غفران 11 ول بیٹسمینان رالل گراؤنڈ تا اور بیسی رنس ٹارگیٹ ور کڑا دے شریف 11 غفران 11 تا غفران 11 تھا ٹارگیٹ ملاؤ دے 82 رنس اور شریف والا شریف 11 والا اسکور کڑو لے کڑے دے 81 اسکور کڑے شیبا شریف لالا شیبا تکڑا شا پہلی وکٹ گر گئی غفران 11 کی چار رنس پہ
वो टारगेट है ब्रदर, 82 रन का टारगेट दिया है शरीफ इलेवन ने। All the best. ये नाम है बॉलर। अच्छा कैच, गोफरान इलेवन की दूसरी विकेट गिर गई। चार रन पे गोफरान की विकेट, दूसरी विकेट गिर गई। पहला ओवर जारी है अभी और टारगेट है बयासी रन का टारगेट। पहली ओवर में दो विकेट के नुकसान पे गोफरान इलेवन 6 रन बना चुके हैं पहली ओवर में। शरीफ अपनी बने और ये 6 रन, अच्छी शॉट, अच्छा शॉट और ये 9 बॉल फ्री हेड। स्कोर हो गया 13 रन। तेरा रन पहला ओवर के। बॉलिंग के लिए आए हैं कोहाट के अच्छे प्लेयर जंगली। बिल्कुल रोजाना गोफरान इलेवन वर्सेज शरीफ इलेवन। गोफरान शरीफ इलेवन स्कोर कड़े टारगेट 82 रन टारगेट। ठीक है। चलिए जी की जल्दी की भी करना।
14 رانز وا بچا بہت اعلی بالنگ کری شبا وا جگلی بالنگ جگلی فیلڈنگ چینج فیلڈنگ وا بچا شبا تیری وکٹ شبا شریف لگتا ہے شریف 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 یار پچھ ولی افریدی دا وجد افریدی دا بالکل نئے ٹورنامنٹ تے دا ہو دا وجے اختر چھٹی نہیں مٹے نہیں رکھدی اخ کے بس تک میچ لگ مٹ چھو لگ لٹ چھوی دی اور اسی کے ساتھ بڑھتا ہوا 45 15 دیر کا بچے دیر کا شبا سوری سکور ہو گیا 15 دوسرا اوور جاری ہے ابھی اچھی بالنگ کرا رہے ہیں جنگلی کوہاٹ کے اچھے پلیئر ہیں یہ دیر کا لگا شبا آل راؤنڈر کھلاڑی ہیں جنگلی کیا بچے جنگلی صحیح ہے جنگلی کیا بچے تیری وکٹ آجا مجبور رحمان یہ ماڈل ٹاؤن کوہاٹ میں ہو رہا ہے برادر ماڈل ٹاؤن کوہاٹ میں کوہاٹ یونیورسٹی کے بالکل سامنے ماڈل کوہاٹ کا لائیو دیکھ رہے ہیں شبا بچے بکر کوئی بکر کوئی شبا بالر بکر کوئی شبا جنگی صحیح جنگی سجید کے ان وعلیکم السلام روزانہ وعلیکم السلام دس تو گان سن شرم سن فائنل تا وقت ہی او کاگجی دے او دیکھ کیوں کہ کم ٹیم مو گٹیا ان شاء اللہ سن فائنل تا کوالیفائی گئی با اور بول سر تو خٹک شارم کوالیفائی کری دا سنی فائنل میچ دا سنگل سیو او مس فیلڈ شریف الیمان شریف نے مس فیلڈ اور 4 رنز لمے ڈیر کھا ڈیر کھا لمے بہت اچھا اچھی بولنگ کرا رہے ہیں شریف الیمان جنگلی صحیح اچھا صحیح شابا اور سکور ہو گیا 19 رنز دوسرا اوور ابھی تھوڑا بارا لمے تھوڑا بارا شبا نہیں بچے صحیح ہے دوسرا اوور ابھی شروع ہے شبا اوور اچھا کرے شبا اور یہ اور 4 رنز اسی کے ساتھ سکور بڑھتا ہوا ہے 23 رنز سکور شو 23 رنز غفران الیون والا دیم اور مکمل شو سکور دے 23 تے بال ہے دل پر مجھے پورے مان تے بال ہے چار پورے چار تے بال ہے یہ آپ دیکھ رہے ہیں کوہاٹ ماڈل ٹاؤن سے لائف میچ دیکھ رہے ہیں کوہاٹ یونیورسٹی کے بالکل سامنے کوہاٹ ماڈل ٹاؤن اور جانا دا ویڈیو نور مرگر سے ہم شیئر کیتا اس نور مرگر ہم گوری ڈیر زبردست میچ تے داس کوارٹر فائنل میچ اور خا مقابلہ دا جدا اس نور مرگر ہم گوری جان سر نور مرگر سے ہم شیئر کیتا او پیچ خو خمخا لای کی چې پیچ انو علاج کړي خو پیچ خمخا لای کی او نور مرګ سره دا ویډیو وسو زر زر شیر گئی تکلا شي شبا او دا بالکل دا چا میچ اندا چا مو غټل نو سنی فائنل د کوالیفای بو کی دا ټیم کم یو ټیم مو غټلو درې ټیمونو کوالیفای کړي دا شیان 11 وس بل کول ټیم دی کاکاجی سپر کینګ او بل ټیم دی خټک سٹار او دغه دوه ټیمونو کې چې کوم یو میچ وګټي نو هغه سنی فائنل ته کوالیفای به کوي سلی تلاش سلی ته دغه راځي کې پات روزانا سنی فائنل به انشاء الله سبا وي دوه سنی فائنل به انشاء الله روزانا سبا وي وعليكم السلام سکور د روزانا 23 سکور ده ډریم اور شروع ده اور وایټ 24 رانز انٹری نہ ملے گی روزانہ انٹری دا کوارٹر فائنل شروع دی دا خو روزانہ دی ٹھنگی کی انٹری نہیں چھتے ملے گی ہاں دا چھ خکی لڑی دا سوک خبر چھ خکی لڑی دا سرنو دا چانس دشتا دا چھ چھ ایک اور کچھ چھکی والے شنو ہاں
تاسو روزه نه کم زری تاسو ګرونه منظور کو کنه ویلې نه یاره دا خو موته منظور کړه ده سینما ده اتف ملک اتف کوهار خلکو ده دا بالکل فری منظور کړه ده دینه بعد ان شاء الله فوټبال والا ٹورنامنٹ بم کیگی سکور دے روزانہ 24 رنز اوئے 6 رنز سکور بڑھتا ہوا 30 رنز اجاز افریدی واو جی ادریس دا دے روزانہ کوہاٹ ماڈل ٹاؤن دے کوہاٹ نے سیتے بالکل مخ مخ کوہاٹ ماڈل ٹاؤن اور یہ رن آؤٹ اوئے ہوئے بیٹس مین بہت غصے میں ہو چکا ہے رنز بننے کی چانسز تھے اور کہاں پہ ہو رہے ہیں یہ بھائی صاحب کوہاٹ ماڈل ٹاؤن میں ہو رہے ہیں کوہاٹ یونیورسٹی کے بالکل سامنے کوہاٹ ماڈل ٹاؤن میں یہ بالکل کوارٹر فائنل میچ ہیں کیسر افریدی سیمی فائنل میں انشاءاللہ صبح 4:30 بجے ٹائم میں انشاءاللہ سیمی فائنل پہلے سیمی فائنل میچ بھی شروع کی گی دب وہ ٹاسز کی گی کہ نا پتہ بلائے گی جی چاچا میچ کم کم ٹیم سر رسی روزانہ سکور دے روزانہ 30 رنز دی ادا دریم اور شروع دے ادا تریم بنا چورس رم اور شروع شو بس دریم اور دے بالکل آئی ایم سوری دریم اور شروع دے بس اور سکور دے 30 اور دریم وکٹ آؤٹ شو تھی غفران 11 والا یعنی کہ سب ہر سنے پلیز جلد کر لیں مجھے اوسن کر دیں خالد خان وعلیکم السلام ہنگوٹین پاکستان کا نا ہنگوٹین ٹورنامنٹ نمبر 6 دے پرنس جانی ساؤتھ ہٹک دا رمضان ٹورنامنٹ دے بالکل مغرب رمضان ٹورنامنٹ تے خو ریزے تشو طاہر خان ٹارگٹ میر اسلم ٹارگٹ دے بیسی رنز ٹارگٹ تے بیسی رنز میر علم خان میر علم رضا ٹارگٹ تے بیسی رنز غفران 11 کی بیٹنگ کتنے وکٹ آؤٹ ہو چکے ہیں تین وکٹ آؤٹ ہو چکے ہیں غفران 11 کی تیسرا اوور شروع ہے اسکور ہے ان لوگوں کا 32 رنز 33 رنز اور یہ کوارٹر فائنل میچ شروع ہے اچھا شاٹ یہ 6 رنز یہ سامنے آپ کو دکھائی دے رہی ہے کوہاٹ یونیورسٹی محمد حنیف دا ماڈل ٹاؤن کوہاٹ تے روزانہ دے کوہاٹ یونیورسٹی تے بالکل مخمخ ماڈل ٹاؤن کوہاٹ گراؤنڈ تاسو لائیو گوری لگے ایک اور چھکا مسمیر افرید عثمان السلام علیکم السلام تسلام جنور جی کیپر تسلام السلام کو وعلیکم السلام ایک اور چوکا
وعلیکم السلام انام تو صاحب تا سلام رو جنور سی گی دا خو یہ رات ډیر خراب کړل ولا بس لګی دینو اور فیلڈر موجود یونیورسٹی ہے یہ سامنے اپ جو دیکھ رہے ہیں کوہاٹ یونیورسٹی کوہاٹ یونیورسٹی کے بالکل سامنے اپ لوگ یہ ماڈل ٹاؤن میں لائیو میچ دیکھ رہے ہیں ماڈل ٹاؤن کے گراؤنڈ سے بہت زبردست موسم ہے کوہاٹ کا اس وقت اچھا میچ ہے برادرز یہ ویڈیو اپنے دوستوں کے ساتھ بھی شیئر کریں ایک اور چوکا ایک اور چوکا عثمان غفران 11 کے سپورٹرز اٹھاون رنز سکور ہو گیا ہے غفران 11 کا سکور ہو گیا ہے اٹھاون رنز بالکل چوکے پہ چوکا لگ رہا ہے چوکے پہ چوکا محمد حنیف یو دے کوہاٹ والا ٹیم دے کوہاٹ بازار والا ٹیم دے او بل دے پشاور بڑے والا کسان دی امراض فاسٹ اننگ دے شین شاہ خان افریدی دا دویم اننگ سے روزانہ بیسی رنس ٹارگیٹ ویر کڑے دے شریف 11 غفران 11 تھا یہ بولر کون سا ہے یہ والے کنار خان ڈیر کنار خان کا بیٹنگ کے لیے کرو جانا ویری نائس ٹی آئی اٹھارہ بالوں پہ 22 رنس چاہیے غفران 11 کو چاہیے 18 بالوں پہ 22 رنس 17 بال پہ 24 رنس چاہیے غفران 11 کو 17 بال پہ 24 رنس رن دی روزانہ 57 رنس دی اور 16 بال پہ چاہیے غفران 11 کو 16 بال پہ چاہیے 24 رنس بخیر اغلے رشید لالا بخیر 16 بال 24 رن گڈ فیلڈنگ 15 بال پہ 22 رن بالکل کیپرشتہ دے وراٹ دے کیپرشتہ دے اچھی بالنگ 14 بال پہ 22 رنز غفران 11 کو چاہیے 14 بال پہ 22 رنز شیر خان یو دی بازار ولدی کوارٹ بازار ولدی او بل دی پیخور ولک آسان دی سنگا ولک پیخور ولدی اور جو کیپر اور کیپر اور کیپر اور یہ رن آؤٹ اچھا بیٹس مین رن آؤٹ ہو گیا کنار غفران 11 کی اچھی وکٹ گر گئی کنار افریدی 13 بال پہ چاہیے غفران 11 کو 21 رنز قیصر خان تاسو سلام په فضل تور رسیدي وعلیکم السلام فضل کې نه کیږي
ہم پیر ولارڈ دے یو امجد افریدی اور بلے لیکن پیر انہان افریدی ہم پیر ان خود کی لگے اور دے کوہات ماشاءاللہ دیر خستہ موسم نن برابر شوے دے ورزی دی پاسا اور ہم پیر موسر ولارڈ دے انہان افریدی خم پیر ان کی لگے ماشاءاللہ دو میں چھوڑے اما خم موسر زکریا ولارڈ دے زکریا اور سرا تورمان ولارڈ دے وہاں رغریدی گراؤنڈ تا او دا کوم مخ مخ تاسو ته نظر اخ کړ لګی دا د کوهات یونیورسيټي دا او دا کوهات بن روډ بای پاس ته هایوی دا تاسو ګورئ لګی کړه نو وځي کی سره 13 بال په 21 رانس 13 بال 21 رانس چاہیے 13 بالوں پہ 21 رانس غفران 11 کو کوهات مډل ټاون کې لیټو نو مان سوال مخل کې مقام ولا علامات کې بس مقام شو سباب انشاءاللہ سنی فینل کی گی انشاءاللہ دے اللہ خواہ خوی سباب انشاءاللہ سنی فینل کی گی اتوار باندے انشاءاللہ فینل گی اتوار باندے 5 بجے بے انشاءاللہ فینل شروع گی گوٹ کیچ اے بی ڈی ویلیر آؤٹ بغیر کسی رانز بنائے 12 بال 21 رانس پہ چاہیے 21 رانس غفران 11 کو چاہیے 12 بالوں پہ 21 رانس گھر تھا بالکل بغیر کسی رانس بنائے 12 بال پہ 21 رانس بارہ بال 21 رانس غفران 11 کو چاہیے 12 بالوں پہ 21 رانس مومو صاحب کاکا جی بالکل سیمی فائنل کو پہنچ چکی ہے کاکا جی کی ٹیم اور کل انشاءاللہ کاکا جی کا سیمی فائنل ہوگا انشاءاللہ کل سیمی فائنل ہوں گے دو اور چاہیے 12 بالوں پہ 22 رانس چاہیے غفران 11 کو گیارہ بال پہ 22 رانس چاہیے غفران 11 کو 11 بالوں پہ 22 رانس غفران 11 کو جیتنے کے لیے 11 بالوں پہ 22 رانس چاہیے اچھی بالنگ کرتے ہوئے اچھی بالنگ اور ہم اس خاک وعلیکم السلام ہوتا جا رہا ہے 12 بالیں 22 رانس غفران 11 کو چاہیے 12 بالوں پہ 22 رانس اچھی بالنگ کرا رہے ہیں شریف ایرون کے بالر سخت ہوتا جا رہا ہے 9 بال 22 رانس 3 بالیں اچھی بال میچ بالکل آخری لمحوں میں ہے برادر اپنے دوستوں کے ساتھ ویڈیو شیئر کرنا نہ بھولیے گا ابھی شیئر کریں اپنے دوستوں کے ساتھ ویڈیو شیئر کریں کیونکہ اچھا میچ ہو رہا ہے اور بالکل میچ آخری لمحوں میں ہے 9 بالیں 22 رانس اور کوارٹر فائنل میچ ہے جو بھی ٹیم جیتے گی سیمی فائنل کو جائے گی جو ہارے گی ٹورنامنٹ سے باہر
अच्छी बॉलिंग करा रहे हैं हदायत, तीन बॉल अच्छी बॉलिंग की, अभी पता चलेगा इस बॉल का। अभी हदायत बॉलिंग करने के लिए आ रहे हैं, पैर को क्रॉस किया और ये अच्छा सात बॉल 20 रन, सात बॉल 20 रन, बिल्कुल आखिरी लम्हों पे आ रहे हैं मैच, बिल्कुल अच्छा ओवर किया है, अच्छा ओवर। लास्ट बॉल है, सात बॉल है 20 रन, हिदायत ने अच्छा ओवर करा है क्योंकि एक ओवर में जो अल्लाह प्रभु को खुश रखे जो अभी दोस्त हमारी वीडियो शेयर कर रहे हैं, आमिनुल्लाह। मैच मॉडल टाउन कोहाट में शुरू है, कोहाट यूनिवर्सिटी के बिल्कुल सामने। पैर थोड़ा फंसे किया है और यह मैच हो रहा है मॉडल टाउन में, कोहाट यूनिवर्सिटी के बिल्कुल सामने, मॉडल टाउन में यह सामने आपको दिखाई दे रही है कोहाट यूनिवर्सिटी, इसके बिल्कुल सामने मॉडल टाउन में यह मैच हो रहा है। छह बॉल है 20 रन, और चाहिए गफरान इलेवन को 6 बॉलों पे 20 रन, देखते हैं क्या करते हैं। गफरान की तमाशा बिल्कुल खामोश, बिल्कुल खामोश है क्योंकि वो बहुत बहुत प्रेशर में आ चुके हैं अभी, बिल्कुल खामोश है इस वक्त, आप लोग देख रहे हैं ये गफरान इलेवन के सपोर्टर्स हैं बिल्कुल खामोश सारे खड़े हुए हैं। शहीद और अक्सई वालेकुम अस्सलाम, नवाज एजाज मैच कल दे, हां कमरान खान नवाज एजाज दोला मैच दा टूर्नामेंट नंबर शिविर रोजाना वो टीम निष्ठा वर्के दो रन जंगली आए हैं ओवर के लिए, 6 बॉलों पे चाहिए गफरान इलेवन को 20 रन और ओवर है जंगली का, देखते हैं क्या करते हैं। लेफ्टी नमाय सर, लेफ्टी बैट्समैन नमाय मंजूर अहमद, मंजूर अहमद गेंद का सामना करेंगे और बॉलर है जंगली, बिल्कुल तीन छक्के और एक चौका चाहिए, ऐसे भी हो सकते हैं दो छक्के दो चौके भी हो सकते हैं 20 रन सारे। कैसर खान बिल्कुल जमरूद जमरूद स्टार वाले हैं बिल्कुल, और जंगली आए हैं बॉलिंग के लिए, एक ओवर में 20 रन चाहिए गफरान इलेवन को। छह बॉल है 19 रन, जंगली ने वाइड बॉल करा दी है, जंगली की पहली बार वाइड, टल मैच कल है टल वाला मैच रोजा टल टीम ने स्टार के टर्म टूर्नामेंट नंबर से भी अपन स्टडी खुद एक बार वाली टीम सामने सर शयान 11 ने कॉर्नर के लिए, ओ अच्छी बॉल जबरदस्त बॉल फाइनल के लिए इंशाल्लाह, और 5 बॉल जंगली ने चौथा फेंक दिया, चौथी तीसरा फेंकते थे और जंगी ने चौथा फेंक दिया, अच्छी बॉल की है अच्छी स्विंग, बैटिंग के लिए खड़े हैं मंजूर और बॉलिंग करा रहे हैं जंगली, अच्छी बॉलिंग जंगली की, अच्छी बॉलिंग, ये रहा और विकेट आउट,
चार बॉल है 19 रन्स। गफरान 11 की टीम बहुत प्रेशर में आ चुकी है। अभी जंगली अच्छी बॉलिंग करा रहे हैं, ज़बरदस्त बॉलिंग। अभी भी कुछ मैच का पता नहीं चलता, हवा बहुत तेज़ है। चार बॉलें पे 20 रन चाहिए सिर्फ, ये आप देख सकते हैं हवा। चार बॉलें 20 रन, बिल्कुल आखिरी लम्हों में आ गया है मैच। सिर्फ दो छक्के और दो चौके चाहिए, 19 रन, चार बॉलें 19 रन। गफरान 11 तो पकार दी पर सलोर बलून के 19 रन, चार बॉल के 19 रन पकार दी। कम में मैच मुगो टीदा ब्रेक बस नहीं, फाइनल तक क्वालीफाई बेकई दा कम टीम मुगो टलो। शरीफ इलम डेर खुशहाल है, शरीफ इलम अपन कप्तान दे बेइज्जत इनाम तो सलाम मुकाम में नवाज खान तौर से इंशाल्लाह ता सलाम इनाम तौर से ग्रो जान। वालेकुम सलाम, वालेकुम बैटिंग कर रहा है शरीफ पता गणेश स्कूटर बगम चिक लगाई करा बेटा का टीम पे वाला बस हम बता रहे तो बैट्समैन का खास सही बच्चे सही है शाबाश। चार बॉल है 19 रन, गफरान 11 को चाहिए चार बॉलों पे 19 रन। और बॉलिंग के लिए आए हैं जंगली, अच्छी बॉलिंग करते हुए जंगली की अच्छी बॉलिंग, वाह की है जंगली है, जंगली है। और इसका नंबर मेरे ख्याल में क्रिस गेल का है, 333 नंबर है। और तीन बॉल है 19 रन, इसी के साथ शरीफ इलमी जीत चुकी है। दो बॉले 18 रन, दो बॉल पे 18 रन, गफरान इलम ये मैच हार चुके हैं। हाँ बिल्कुल, ऐसे भी नहीं क्या किसने यार मुबाराक्षा मुबाराक्षा। दो बॉले 18 रन, दो बॉल पे 18 रन, ये तो गफरान जी लगा मंडा खड़ा लड़ लू लगा यार बस दौड़ तो बस ये और ओ जंगली बल बॉल जबरदस्त अच्छा ओवर फेंका जंगली ने, सिर्फ दो रन दिए जंगली ने। जंगली ने अच्छी ये जंगली का नहीं भी अच्छा ओवर फेंका, और इससे पहले जो बॉलर था क्या नाम था उसका, एक बॉल 18 रन। अब इसके साथ इसके बाद टॉस भी होंगे और ये भोजन आखिर में वो एक बिल्कुल आपकी बात भी ठीक है, बेस्ट बॉलिंग नहीं है बेस्ट बैटिंग है। कैसर खान फजल दा स्पेशल मुबारकबाद की लगे कैसर खान बस ब्रदर बस बस डेरा फजल को आपकी मुबारकबाद पहुंची तो नहीं था पर अच्छा हमारे साथ रहिएगा इंशाल्लाह आप होंगे सेमीफाइनल टॉस होंगे अभी सेमीफाइनल के टॉस होंगे हम जाते हैं आपको टॉस दिखाते हैं कि सेमीफाइनल किस किस टीम के होंगे हमारे साथ रहिएगा सेमीफाइनल के टॉसेस होंगे हमारे साथ रहिएगा सब देखेंगे कि कल टीमों वाली यानी ये नहीं